واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اچھی روایت تھی کہ نبیانی سردار واجہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم در رینت مناچا آدگے نبیان شش حاسی چیز دیگ بتا منا گوستگی نبیانی سرجمین گشتن دیگ بوتگا مڑاداریا گومنی مدد کنک بو غنیمت مال منی سوبا ہلار کنک بوتا منی ہاترہ روئے زمین مسید کنگو پاک گشک بو مناچا سرجمی محلوق کے نیمگا نبی جوڑ کنگو چمنا نبوت درچ حلاس کنک بو ابن حبان الصحیح من انچی نیزگار ہم دستا کہ ابیچا ذرہ دگے ہچش گورا نیست اگا منا منی علم و زانش گو انسانا دوستی کنک سوج مداں گوڑا چمنا ہزارانی درجہ ناوانندگ بہتریں زندگی آسان نہیں بلکہ زندگی آسان کنگی لہتنگو ڈال چار کنگا اور لہتنگو اوپار کنگا